سلام وسناي كبرات تكاتكنا ناب كانالنا فقر مسكلو انقع بسلام مساكم لوم معنتين اينشتيك سكيل تني حاتتا فورمولا املالا زملكت حيثنا لكم مسئنا لنا سناي نكتتال منيلكم نزي اينشتيكسجيلد زملكت حفشاوني حاتتا فورمولار سلازيل كاب وردا ناب وردا استفلالي فورمولاتات يزولو بزي مغنيات كأن احنا بذات السعب زرخبنا فورمولار جيرنا نتي زملاء صحوفات كنبره كنفتنينا اتات ملاء فورمولار نزي اتمثل Antrag auf Gewährung von Einstiegsgeld حاتتا Einstiegsgeld نخوهابني Paragraph 16b SGB 2 إزغاء حاتتا بمسارة كالاي مصحف محبراو حقي عنقص 16 بي تاغ دير انتراكتشتيلونغ حاتتا تقربلو زلقا علت نمثالي علت حاده ورح 12 نام شمكا نمثالي جبراي فونام ناقدميا شم محاري كيبوت داتوم استولد كالو علت شعته ورح شوعته شحن شعته 209 اوت بوتا مالتيو نمثالي 52 فيرسلين شتراسه غودنا مارين شتراسه قصه 3 zutreffendes bitte ankreuzen oder ausfüllen اتي ملس زخونه اصلمو ويكا ملأيو قصر حاده ich beantrage die Übernahme von Einstiegsgeld für die Zeit ab أنا Einstiegsgeld كابز جزء إزي يحتت علىه حجبزة علة تصحفه مالتيو نمثالي علة حادة ور حادة كل شحن 20 كلتا قصر خلته ich habe innerhalb der letzten 12 Monate bei einem Träger der Grundsicherung oder einer Agentur für Arbeit Einstiegsgeld beantragt oder erhalten ja nein إذا أنت إذا بزلو أبزن زحلفة 10 كلتا أوارح أبكال حاجة ذهب أكل وي Agentur für Arbeit ناي Einstiegsgeld حاتتا كيرا نيرا ويكا Einstiegsgeld توهيبا نيرا إيه أوه وي نونو أبز حجي أوه وي نونو تسألم ماليتيو أوه انتهلكا فينيا باي gegebenenfalls in Höhe von Euro أوه انتهلكا خام اتحاتتا زقرب كارلو أكل أبزيات ملأ بزح نايتز توهبكا جنزبكا أبزيات ملأ سالساي Name und Anschrift des Arbeitgebers إذا حجي إذا حتتازي خمتي أبتقدمي فيديو زبرحنايو سراح خد جمر انتخونك حدش نبسخا خد خقل انتخونك ومو خابتناتهم حاجز نغتوص متاني لو ميمزدقف زقوبرولك نحد عفاقيدو ماليتيو حجي اتي سراح تجمرو اللبوتا وهاب سراحقا ماليتيو أبزيقا ناتو شمن أدراشان تملق ماليتيو نمثالي ماول كونستركسيونن GmbH دوررشتراسه 8 Würselen قصري 4 Die Leistung bitte ich zu überweisen an اتحاجز نابز السعب بانكي مالتي وي قصر بانكي ام حلالفو نام فونام ديسكونتو انهافرز وانا نايت بانكي مالتيو شم ادمياشم جبراي محاري مثالي ايبان اتناي ايبان قصر ناي بانك مالتيو ابز تصحفو بيك اتي بيك قصر ناي بانك ابز تصحفو ابز تحتقا انت يبلالو Erklärung مرداتا مالتيو Mein Arbeitsvertrag ist in Kopie beigefügt اتوعل ناي وهاب السرحي ويناي سرحي مزاز حفتزيا بكوبي يسدا اللهو Meine Lohnabrechnung reiche ich unmittelbar nach Erhalt ein اتي ناي دوموزي ورقت كا مس مساني قلطيفخ سدلكم ايه Ich bin mir bewusst, dass ich nur einen Anspruch auf die Gewährung von Einstiegsgeld habe, solange ich erwerbstätig bin. نعي تردينا الو اتي Einstiegsgeld سراح يسرح سقع زلهو طرح كم زملكتني Unterschrift des Antragstellers اتحتتا زقرب زلو فيرماناتو مالتيا ابزيا يفرم ابتعتو أنت هالو Die Richtigkeit der Änderung Ergänzung zu Nummern wird bestätigt. جزنت عايز بزلو عند حد أذا حتى مسقربكا مكيارات وي زخونة الرماتات تغيرو نزا قصر زيا وي ابزا قصر زيا تغيرو زلو الرماتسي لكعيو تخكليو زبليو ابتا تحت اقا Unterschrift des Antragstellers او خاني اتحتى زقرب زلو الرمات وي اتستغبر الرمات لكع خم زخونة بفيرمو ابزي اي رغاغز مالتي كبرا تخاتاتنا نتا فورمولا وي نزا فورمولا زي ازملكت حجب زي ازازيمنا لنا ግን كم تقدمنا زبلنايو كبوتانا بوتا استفلالي فورمولاتات سلازلو نحنا خاني حافشاو فورمولاتات كنركب سلازي كالنا اذا
ፎርሙላር እዚኣ ዘይክትሕግዘኩም ትኽእል እያ በዚ ምክንያት ከዓ እታ ሓንቲ ዝረኸብናያ ብኣርባይት ሎዝን ዜልፍስቲልፈ ግሩፕን ዝተጻሕፈት ጽሕፍቲ ማለት እዩ ክትሕግዘኩም ትኽእል እያ ስለ ዝበልና ኣብዚ ክነቕርበልኩም መሪፅና ትሕዝቶ ናይዛ ጽሕፍቲ እዚኣ ከዓ ብሕፅር ዝበለ ሓተታ ተቕርቡ ኣለኹምን ናይቲ ከባቢ ወይ ናይቲ ጆብ ሰንተር ኦፊሻል ዶክመንት መታን ሓተታ ክተቕርቡ ንክሰድልኩም ተሓቶ ኣለኹም ማለት እዩ እታ ጽሕፍቲ ነዚኣ ትመስል ዝብላዕሊ ብቀጠልያ ዘሎ ኣርባይት ሎዝን ዜልፍስቲልፈ እቶም ማሕበር ማለት እዩ ወይ እቶም ማሕበር ናይ ምትሕግጋዝ ንዝፀሓፍዎ ናቶም ሽም እዚ ኣንትራግ ኣውፍ ኢበብሪኩንግስጌልድ ኣይንሽቲክስጌልድ ፎም ጆብ ሰንተር ጅህታይ ዝብል ዘሎ ሓተታ ይብላ ኣሎ ሕጂ ኣብዚ ሕጂ ኢበብሪኩንግስጌልድ ይብላ ኣሎ ኢበብሪኩንግስጌልድ ማለት መሰጋገሪ ገንዘብ ማለት እዩ ንመሰጋገሪ ገንዘብ እውን እዛ ፎርሙላ እዚኣ ሓተታ ክትቕርቡ ከለኹም ወይ ንክትሓትዎም ከለኹም ክትጥቀሙላ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ትናትኩም ጽሑፍኩን ሕጂ ንኣይንሽቲክስጌልድ ስለ ዝምልከት ኣንትራግ ኣውፍ ኣይንሽቲክስጌልድ ኢኹም ትብሉ ማለት እዩ ሓተታ ንኣይንሽቲክስጌልድ ፎም ጆብ ሰንተር ናይቲ ጆብ ሰንተር ናትኩም ኣብዚ ተጻሕፍዎ ማለት እዩ ኣብ ትሕቲኡ ሕጂ እንታይ ኣሎ ጆብ ሰንተር ሙስተርሽታት ሙስተርሽትራሳ 1 ሙስተሃውዝን እዚ ሕጂ እቲ ናትኩም ጆብ ሰንተር ሽምን ጎደናን ኣድራሻ ማለት እዩ ምስ ከተምኡ ኣብዚ ተጻሕፍዎ ኣብቲ ትሕቲኡ ከዓ ናትኩም ሽም ጎደና ከተማኹም ማለት እዩ ምስ ተቁፅሩ ኣብዚ ተጻሕፍዎ ማለት እዩ ኣብቲ ትሕቲኡ ከዓ ኩንደን ኑመር እቲ ቁፅሪ ናይ ጆብ ሰንተር ዝወሃበኩም ናትኩም ከዓ ኣብዚኣ ተጻሕፍዋ ማለት እዩ በትሬፍ ምክንያት ማለት እዩ ኣንትራግ ኣውፍ ኣይንሽቲክስጌልድ gemäß paragraf 6 MB SGB 2 እዚ ሕጂ እንታይ ዝብል ዘሎ ምክንያት ናይዚ ማለት እዩ ሕጂ ሓተታ ንኣይንሽቲክስጌልድ ብመሰረት ካልኣይ መፅሓፍ ማሕበራዊ ሕጊ አንቀጽ 16 ቢ ኣብ ትሕቲኡ እንታይ ይብላ ኣሎ ሕጂ ታጽሕፍቲ ich beabsichtige einen Antrag auf Einstiegsgeld gemäß paragraf 6 MB SGB 2 zu stellen እዚ ማለት ከዓ እንታይ ማለት እዩ ኣነ ናይ ኣይንሽቲክስጌልድ በቲ ካልኣይ መፅሓፍ ማሕበራዊ ሕጊ አንቀጽ 16 ቢ መሰረት ሓተታ ከቕርብ መደብ ወይ ድሌት ኣለኒ እንድሕር ደኣ ሕጂ ነዚ ሓተታ እዚ ብምክንያት ሓድሽ ስራሕ ምጅማር ተቕርቦ ኣለኻ ኣብዚ ዝስዕብ ነቲ ሓድሽ ስራሕካ ዝምልከት ትመልእ ማለት እዩ ኣርባይት ጌበር ወሃብ ስራሕካ ኣብ ዝትመልኦ ኣድሬስ ኣድራሻ ናቱ ቦታ ማለት እዩ ኣርባይት ኣፍናመ ስራሕ ትጅምረሉ ግዜ ኣርት ዴቴትሽካይት ዓይነት ናይቲ ስራሕ wöchentliche Arbeitszeit ሰሙናዊ ትሰርሖ ሰዓት monatliches Bruttoentgelt ወርሓዊ ደሞዝካ ወላ ሓደ ከይተቆረፀ ከሎ ማለት እዩ ሙሉእ ብሙሉእ ብሩቶ ይብልዎ እዚኦም ማለት እዩ እንድሕሪ ደኣ እዚ ሓተታ እዚ ብምክንያት ነፍስኻ ናትካ ትካል ናይ ምግባር ተሓትት ኣለኻ ከዓ ኣብዛ ትሕቲኣ ዘላ ጽሕፍቲ ትጥቀም ማለት እዩ im folgenden erhalten Sie nähere Informationen zu meiner geplanten selbstständigen Tätigkeit ኣብዚ ዝስዕብ ጥብቕ ዝበለ ሓበሬታ ወይ ብዙሕ ዝበለ ሓበሬታ ነቲ ምድቤ ዘለኹ ዓይነት ናተይ ትካል ናተይ ስራሕ ይሕብረኩም ወይ ሓበሬታ ይህበኩም ኣለኹም ትረኽቡ ኢኹም ይብላ ኣሎ ማለት እዩ ሕጂ ብትሕቲኡ እንታይ ይብላ ኣሎ ኣብዚ ሕጂ ብዛዕባ ሓበሬታ ክትጽሕፉ ኣለኩም ማለት እዩ senden Sie mir bitte entsprechende Unterlagen zur offiziellen Beantragung zu ብጃኹም እቲ ዘድሊ ዶኩሜንት ስደዱለይ መታን እቲ ኦፊሻል ሓተታ ከቕርብ እቲ ፎርሙላታት ስደዱለይ ትብሎም ኣለኹም ማለት እዩ ኣብ ትሕቲኡ ዳቱም ኦት ዕለትን ቦታን ናይ ዘለኹም ማለት እዩ ብዝፅሕፉ unterschrift ferma ማለት እዩ እዚኣ እታ ጽሕፍቲ እዛ ጽሕፍቲ እዚኣ ጽሒፍኩም ባዕልኹም ወላ አንቢብኩም ካብዚ ክትጽሕፍዎ ትኽእሉ ኢኹም ትሰድሎም ንሶም ከዓ ወይ ተሓተታ ክቕበልዎ እዮም ወይ ከዓ ዝምላእ ፎርሙላታት ናቶም እንተልይዎም ፍሉይ ዝበለ ክሰድልኩም እዮም ማለት እዩ እዚኣ እታ ክትሕግዘኩም ትኽእል እያ ዝብልናያ እንድሕር ደኣ ዝኾነ ሕቶ ኣሎ ነዚ ዝምልከት ግን ወይ ትዝሰድልኩም ፎርሙላታት ካብዚ ኣረዲእናዮ ዘለና ሂፍኒብናዮ ዘለና ሓበሬታ ፍሉይ ዝበለ ኮይኑ ምርዳእ ኣቢኩም ከይተሰከፍኩም ብኢሜይል ክትሰዱልና ትኽእሉ ኢኹም ኣብቲ ናይ ኮሜንት እውን ሓተታ ክተቕርቡ ትኽእሉ ኢኹም ክቡራት ተኸታተልትና እዚ ናይ ሎሚ መደብና ኣብዚ ዛዚምና ኣለና ኣብቲ ቀጻሊ መደብና ክሳብ ንራኸብ ሰናዩ እንዳተመነና ብሰላም ጽንሑ